خبر آهي ناظرين ميرپور ماٿيلو ۾ توهان سان شيئر ڪيون پيا ميرپور ماٿيلي ۾ جسقم جي سڏ تي نقلي ڀاڻ جي سرعام وڪري خلاف احتجاجي مظاهرو ڪيو ويو آهي جسقم ضلعي گھوٽڪي طرفان ضلعي گھوٽڪي ۾ زراعت کاتي جي ملي ڀگت سبب نقلي ڊي اي پي کاد جي سرعام وڪري ٿيڻ خلاف ميرپور ماٿيلو ۾ احتجاج ڪيو ويو آهي کارکنن بھٹائی چوک کا ریلی کڈی پریس کلب اگیاں احتجاجی مظاہرہ کیا ہے مظاہرے دوران کارکنن زراعت کھاتے ہیں نقلی ڈی اے پی کھاد ہلائندڑ ڈیلرن خلاف چھتی نعرے بازی کی ہے ان وقت اگوانن صدر فقیر رمضان کلوڑ میرسن لاشاری عبد المجید میر بہر وحید سندھی حنیف سمرو ندیم ملانو ایم جو چوڑا ہے تو گھوٹکی ضلع میں زراعت کھاتے کی ملی بھگت سبب نقلی ڈی اے پی کھاد سرعام وکرو تھی رہی ہے جن سبب آگار کنگ آبادگار کنگال تھی رہے ہیں انہوں جو چوڑا ہے تو ڈی سی گھوٹکی بیا زراعت کھاتے کے آفیسر کی ملی بھگت سبب نقلی کھاد بیجو کیترے عرصے کا ضلع گھوٹکی میں ہلی رہو ہے جن کا ضلع انتظامیہ لکھیں روپیہ رشوت وٹھی رہی ہے انہوں جو چوڑا ہے تو ڈیلر آبادگار کا کھاد بیج جو اگ وٹھی رہا ہے جن سبب آبادگار بنی ہتھن سبب پھرجی رہا ہے انہوں نے زراعت کھاتے ہیں نقلی کھاد ڈی اے پی ہلائندڑ خلاف کاروائی نہ کئی وئی تو اصل تحریک سجے ضلع میں جاری رکھندی